بناتي أبنائي الطلبة، أهلا وسهلا بكم في درس جديد من دروس حل الكتاب المعاصر اللغة الفرنسية. النهاردة معانا حل كتاب الامتحان البوكلت، الامتحان رقم 1. هنبدأ بقراية النص. lisez le document، اقرأ document أو النص، puis choisissez le bon groupe، وبعدين اختر المجموعة الصح. Le caractère est le physique de ma famille. كلمة caractère بتعني الطبيعة الشخصية لإنسان. بالنسبة لكلمة physique بتعني الشكل أو البنية بتاعة إنسان. هو هنا هيوصف الأسرة بتاعته، كل واحد من أفراد الأسرة بتاعته هيوصفه من حيث الكاركتير والفيزيك، يعني هيوصفه من حيث طبيعة شخصيته ومن حيث البنية أو الشكل تبعه. Je suis Bernard Richard. أنا Bernard Richard. J'ai 17 ans. أنا عندي 17 سنة. Je suis grand comme mon père. أنا طويل زي والدي. J'ai des yeux bruns. عيون بنية. Et des cheveux noirs. وشعر أسود. Mes cheveux sont courts. شعري قصير. Je suis tranquille. أنا هادي et patient وصبور. Ma sœur Ariel, أختي Ariel, elle a 14 ans. عندها 14 سنة. Elle a les cheveux longs. وعندها شعر طويل. Elle a des yeux bruns. وعندها عيون بني. Elle est aussi grande. وهي كذلك طويلة. Elle est impatiente. لكنها غير صبورة. Intelligente. ذكية. Bavarde. كثيرة الكلام. est très travailleuse ومجتهدة قوي. Elle aime être journaliste. هي تحب أن تكون صحفية. Mon père a 55 ans. والدي يبلغ من العمر 55 سنة. Il est médecin. هو دكتور. Il a les cheveux noirs. شعره أسود. Il est grand. وطويل. Il a des yeux marrons. marron وbrun نفس المعنى، يعني اللون البني. Ma mère a 49 ans. أمي سنها 49 سنة. Elle est professeure. هي أستاذة. Elle a les cheveux blancs. شعرها أشقر. Elle a les yeux bleus. عيونها زرقاء. Elle est patiente. صبورة. et très sympa ولطيفة. Elle nous aide. هي بتساعدنا. toujours دايما. à faire nos devoirs. في عمل الواجبات. نأتي هنا للأسئلة. أريال أريال هنا تبقى الأخت. طبعا الإجابة الصح هي ب. les cheveux longs. معناها أريال شعرها طويل، وده اللي ذكر في النص. هنا les cheveux courts بمعنى الشعر قصير، و les cheveux noirs شعر أسود. طبعا بالنسبة لأريال لم يذكر لون الشعر تبعها. Monsieur Richard est. Monsieur Richard يبقى والد برنار. et يكون médecin, professeur, journaliste، طبيب، أستاذ، صحفي. طبعا في النص ذكر إن هو médecin طبيب. Bernard a les yeux marrons, les yeux bleus, les yeux bruns. حسب النص il a les yeux bruns. طبعا هو عيونه مش زرقاء. il n'a pas les yeux bleus. طيب A و C les yeux marrons عيونه بنية، أو les yeux bruns تقريبا نفس اللون، بس البران بيكون بني مايل للسواد. 4. Monsieur Richard a 55 سنة. 49 49 سنة. 14 ans 14 سنة. طبعا الجواب الأول هو الصحيح A. La mère de Bernard est. والدة برنار تكون impatiente et bavarde. غير صبورة وكثيرة الكلام. Patiente et très sympa. صبورة ولطيفة جدا. Intelligente et travailleuse. ذكية ومجتهدة. الجواب الثاني هو الصح. Aide Bernard et Ariel à faire leurs devoirs. بيساعد برنار وأريال في حل الواجبات. يبقى مين؟ le père, le grand-père ولا la mère؟ طبعا la mère حسب النص هي اللي بتساعد برنار وأوريلي على عمل الواجبات. Bernard est son père. Bernard يكون بالنسبة لوالده plus grand que, moins grand que ولا aussi grand que. في التكست قال إنه هو grand، إنه هو طويل، وإنه باباه كمان grand. يبقى C
aussi grand que اللي هو نفس طول باباه. plus grand que معناها أطول من باباه. moins grand que أقل طولا من باباه. وهنا aussi grand que نفس طول باباه. بالنسبة للتكست النص الثاني lisez bien ce document. اقرأ الدوكيمنت كويس. puis mettez vrai ou faux. بعدين حط صح أو خطأ. au lycée في المدرسة الثانوية عندنا حوار بين جورج وفرانسوا. جورج quelle est ta matière préférée؟ إيه هي المادة المفضلة عندك؟ فرانسوا je préfère le français. أنا بفضل اللغة الفرنسية. j'aime aussi l'histoire. أنا بحب كمان التاريخ. à mon avis في رأيي c'est facile سهلة. جورج es-tu fort en maths؟ أنت قوي في مادة الماث أو في مادة الرياضيات. فرانسوا oui bien sûr. أيوة طبعا. جورج quel est ton jour préféré؟ ما هو يومك المفضل؟ فرانسوا le dimanche يوم الأحد. car لأن j'ai 2 cours de musique. عندي حصتين موسيقى. et je l'adore وأنا بعشقها. جورج aimes-tu le sport؟ هل تحب الرياضة؟ فرانسوا non je ne l'aime pas. لا أنا ما بحبهاش. جورج quelle est la matière que tu détestes le plus؟ إيه هي المادة اللي أنت بتكرهها أكتر؟ فرانسوا j'ai horreur de la géographie. يعني أنا بكره قوي مادة الجغرافيا. car le prof n'est pas sympa. لأنه الأستاذ مش لطيف. أول سؤال بالنسبة للديالوج ده الحوار ده فرانسوا déteste l'histoire. طبعا فو مش صح. فرانسوا بيكره التاريخ غلط. فرانسوا بيكره الجغرافيا. السؤال التاسع فرانسوا est fort en maths. vrai صح. فرانسوا قوي في مادة الرياضيات. le dimanche est le jour préféré de François. يوم الأحد هو اليوم المفضل بتاع فرانسوا. صح vrai. فرانسوا adore le sport. faux مش صح. فرانسوا بيعشق الرياضة السبور غلط. le prof de géographie est sympa. الأستاذ تبع الجغرافيا لطيف غلط طبعا. فرانسوا a 2 cours de musique le dimanche. صح. فرانسوا عنده حصتين مزيكا يوم الأحد. ده صح vrai. répondez à 9 seulement des situations suivantes. هو هنا بيقول لك جاوب على 9 فقط من المواقف الآتية. بس أنا بقول إن لازم تجاوب على 10. vous parlez de vos activités quotidiennes. أنت بتتكلم عن الأنشطة اليومية تبعك. quotidien معناها اليومية. le matin الصبح فبتقول vous dites je vais au théâtre. أنا بروح المسرح. je vais au cinéma. أنا بروح السينما. je me brosse les dents puis je me douche. طبعا الجواب سي. je me brosse les dents بنظف أسناني. puis je me douche وباخد دوش. دي الأنشطة اللي احنا بنعملها يوميا الصبح. vous êtes dans le vestiaire. le vestiaire هو مكان تغيير الهدوم في النادي. vous trouvez une serviette ولقيت فوطة. vous dites فبتقول ma serviette est grise. الفوطة تبعي لونها رمادي. à qui est cette serviette؟ لمين الفوطة دي؟ en quoi est cette serviette؟ من ايه مصنوعة الفوطة دي؟ طبعا الجواب الصح هو B. طبعا هتسأل مين صاحب الفوطة دي. vous interrogez بتسأل votre ami sur sa matière préférée. انت بتسأل vous interrogez votre ami. ami بمعنى صديق صديقك. sur على sa matière معناها السبجكت أو المادة المفضلة. il dit فبيقول je préfère la poire. أنا بفضل الكمثرى. je préfère la chimie. أنا بفضل مادة الكيمياء. j'aime beaucoup le fruit. أنا بحب الفاكهة. طبعا الجواب هو B. je préfère la chimie لأنه إحنا بنتكلم عن matière وماتيير بمعنى subject مادة المادة الدراسية. votre ami vous demande comment vous allez à Rome. il dit votre ami صديقك vous demande معنى يسأل كيف تذهب علي إلى روما. فبيقول demande يسأل فبيقول معناه إنه هو بيطرح سؤال. ممكن نعرف الجواب الصح بسرعة.
ازاي؟ لانه هنا عندي الصديق بيسأل فبيقول، هذا معناه انه هو بيطرح سؤال. هنا الجملتين اللي تحت مش سؤال، يبقى حتى لو ما فهمتش معنى الأسئلة، بس أنا هشرح الأسئلة. j'y vais par avion، أنا بروح بالطيارة. l'avion est confortable، الطيارة مريحة. بس هو هنا بيسأل comment on va à Rome، إزاي بنروح لروما. votre copine s'habille à la mode، صديقتك بتلبس على الموضة. فبتقولي طبعا الجواب هو هنشرح ليه. elle est bien lookée، معناها اللوك بتاعها حلو قوي. c'est démodé، ده مش على الموضة. il déteste la mode، il معناها هو، واحنا بنتكلم عن la copine، copine بمعنى صديقة. il déteste la mode، هو بيكره الموضة. يبقى احنا بنتكلم عن صديقة وليس عن صديق. vous indiquez à votre ami ce que vous faites au CDI، أنت تعلم صديقك ce que vous faites، ما تفعله في المكتبة. CDI بمعنى المكتبة. vous dites، فتقول je fais des achats، أنا بعمل المشتريات. je traduis des textes، أنا بترجم نصوص. je fais les boutiques، أنا بشتري هدوم. طبعا B je traduis des textes، أنا بترجم نصوص. vous demandez à votre mère combien de grammes de sucre on met dans le gâteau، elle dit. أنت بتسأل أمك combien، كم، جرام سكر on met بنحط في الجاتو، elle dit، فهي بتقول. أنت بتسألها وهي بتجاوب. il faut du sucre، يلزمنا سكر. le sucre، السكر est un produit sucré، هو منتوج حلو. 200 جرام، 200 جرام. طبعا الإجابة هي C، إنه السؤال على كم، combien معنى كم جرام. 200 grammes، 200 grammes. Dans la boutique, la vendeuse vous demande votre couleur préférée. في محل بيع الهدوم البائعة vous demande، بتسألك votre couleur préférée، اللون المفضل. elle dit، فبتقول vous faites quelle taille madame، مقاسك كم مدام. quelle couleur préférez-vous، ما هو لونك المفضل. essayez cette jupe noire، ici الجيبة السوداء دي. طبعا الجواب هو B، quelle couleur préférez-vous، ما هو لونك المفضل. vous vous informez sur le nombre de la famille، أنت تستعلم عن عدد أفراد أسرة صديقك. vous dites، فبتقول. لو أنت بتستعلم فبتقول معناها أنت بتسأل، فمن الوهلة الأولى من غير ما نبص على الجمل كلها يظهر إنه ده هو الجواب الصحيح. ليه؟ لأنه إحنا بنقول vous informez، أنت تستعلم فبتقول. il y a combien de personnes dans votre famille، كم يوجد من شخص في أسرتك. هنا هنشرح بس. j'aime ma famille، أنا بحب أسرتي. ma famille se compose de 5 personnes، أسرتي تتكون من 5 أفراد. votre copain est un champion de karaté، صديقك هو بطل كاراتيه. vous dites، فأنت بتقول il ne gagne jamais، هو عمره ما فاز. il gagne toutes les compétitions، هو بيفوز بكل المنافسات. il perd tous les matchs، هو بيخسر كل الماتشات. مادام عندنا champion بمعنى بطل، ومادام بطل هو il gagne. طبعا عندنا B il gagne toutes les compétitions، هو بيفوز في كل المنافسات. répondez à 10 seulement des phrases suivantes، جاوب على 10 فقط من الجمل دي. لدينا temps fait-il à أسوان en été، هنا يسأل عن حالة الطقس. دايما في حالة الطقس بنقول quel temps fait-il. طبعا quel هتاخد ليه؟ لأنه كلمة temps هي مذكر مفرد، بالرغم من انه في اس في الاخر، بس دي من الكلمات اللي بتنتهي باس في الحالتين، في المفرد وفي الجمع. نقول تاني انه quel temps fait-il معناها ما هي حالة الطقس، بتكتب بال واحد. طبعا quel اللي تكتب بمين ال و في الاخر بيجي بعدها المؤنث، وكال بأس يأتي بعدها المذكر الجمع. طبعا احنا عندنا temps رغم من انها فيها اس في الاخر، بس هي كلمة مذكر مفرد. mes parents ne voyagent jamais avion، والدي ne voyagent jamais، ما بيسافروش ابدا بالطيارة. par avion، بالطيارة. هنا احنا لدينا وسيلة مواصلات اللي هي avion، اللي هي الطائرة. طبعا دون مستبعدة، مش ممكن. ليه؟ لأنه دون بمعنى داخل، مش ممكن نقول والدي ووالدتي ما بيسافروش أبدا جوه الطيارة، المعنى ده غير مقبول. لدينا كذلك بتستخدم مع وسائل المواصلات، لكن بتستخدم مع وسائل المواصلات المفتوحة.
مش المقفولة. افيون هي وسيلة مواصلات مقفولة، تفضل par بس. mes parents ne voyagent jamais par avion. Le prof demande à ses élèves d'ouvrir livre. le prof الأستاذ بيطلب من التلاميذ يفتحوا كتب تبعهم. طبعا عندنا سي لور لأنه عندنا les élèves جمع، والليفر جمع. الكتب تبع مين؟ تبع التلاميذ أو الطلبة، فنقول لور اللي فيها اس لأنه عندي élève جمع وكتب جمع. نادية est grosse elle mange frites. نادية تخينة، هي بتاكل بطاطس محمرة. طبعا ب هو الجواب الصح لأنه assez de مستبعدة، لأنه assez de بمعنى قليل من، بدل هي تخينة يبقى هتكون بتاكل بطاطس محمرة كتير، يبقى trop de كتير قوي من. beaucoup هيلزمها de، ما عندناش هنا de. beaucoup معناها برضو كثير بس لازم de، احنا ما عندناش de. كثير من، احنا ما عندناش من دي. كثير من البطاطس. j'ai un copain أنا لدي صديق. بالنسبة لي أنجليز وفرنسيز الإجابتين دول مستبعدتين. ليه؟ إحنا بنعرف إنه أنجليز هو مؤنث أنجلي، في المذكر بنشيل الأ، وإحنا عندنا أن كوبا بمعنى صديق. فرنسيز هو مؤنث لمذكر فرنسي، فهنا مؤنث وهنا مؤنث. بالنسبة لي سويس تتقال في الحالتين، حالة المذكر وحالة المؤنث، فب هي الجواب الصحيح. j'ai un copain suisse أنا عندي صديق سويسري. personne ne la réponse de la question لا أحد يعرف جواب السؤال. personne لا أحد. أحد تاخد il، لو صرفنا معاها الفيرب savoir شفنا في الوحدة الثالثة اللي هو بمعنى يعرف، فهيكون سي الأولى اس ا اي تي ارجعوا للفعل ده. سي بي ا اي اس بتمشي مع جو و tu، سا مع il avec s و elle avec s، يبقى personne ne sait b-a-i-t la réponse de la question لا أحد يعرف جواب السؤال. j'adore les haricots أنا بعشق الفاصوليا. لاحظوا كلمة haricot. haricot بمعنى فاصوليا هي كلمة masculin مذكر، جمع pluriel، فتاخد vert c لأنه vert هنا مؤنث مفرد، vert هنا مؤنث جمع، vert مذكر جمع masculin pluriel. mon oncle vient فيوم. عمي جه من الفيوم. طبعا هياخد دو. طبعا احنا قلنا انه المدن بتاخد دو، بس قلنا انه في مدن شاذة عن القاعدة دي اللي هي الفيوم وكار اللي هي القاهرة وسينا سيناء، فالثلاثة دول بياخدوا دو، بس باقي المدن بتاخد دو اللي هي هنا. اقول تاني كلمة فيوم وكلمة كار القاهرة وكلمة سيناء اللي هي سينا بتاخد دو. الثلاثة دول ياخدوا دو وباقي المدن تاخد دو. l'omelette j'aime manger. الأومليت أنا بحب أكلها. كلمة أومليت هنا مفعول به ان سي او دي. المفعول به بيتعوض إما بلا أو لو أو لي أو الابوستروف، بما إنه كلمة أومليت هي féminin singulier فهتتعوض ب لا، مش البي ولا أن، تتعوض بلا. vous pouvez cette robe à la cabine. ممكن تقيسي الفستان ده في الكابين، هو المكان اللي بنقيس فيه الهدوم في المحل. طبعا vous pouvez لدينا هنا السوجي الفاعل، ولدينا هنا الفعل pouvoir، فالفعل اللي هيجي بعديه مش هيكون متصرف، لانه القاعده بتقول انه لو عندنا فعل متصرف الفعل اللي يجي بعديه بيجي من غير تصريف، يبقى هنحط essayer من غير تصريف بياخد ده هناخده في المصدر essayer. tu n'aimes pas la campagne ده سؤال. car بمعنى لأن، c'est nul بمعنى ده لا شيء. الجواب بيبدأ car وهنا عندنا سؤال، يبقى السؤال ب pourquoi لماذا لا تحب البادية. pourquoi tu n'aimes pas la campagne car c'est nul لأن البادية هي لا شيء. نيجي دلوقتي ل la production الإنتاج الكتابي. répondez à ce mail par 3 phrases complètes. جاوب على الإيميل ده ب3 جمل كاملة أو تامة. salut بمعنى أهلا. tu as quitté l'hôpital أنت طلعت من المستشفى. qu'est-ce que le médecin t'a conseillé الطبيب نصحك بإيه. comment vas-tu maintenant انت عامل ايه دلوقتي. هي الاسئله اللي عندنا هنا اللي هتساعدنا في الجواب على الايميل. لما حد يقول لنا سالو نجاوبه ب سالو. tu as quitté l'hôpital انت سبت المستشفى. وي هنبدا بوي. هنا عندنا سؤال. وي جي كيتي لوبيتال. لاحظوا انه انا ضفت وي بس جي كيتي انا جبتها من هنا بدل تو.
je tu as الفعل avoir مع je يبقى j'ai quitté عشان عندي الفعل ده كله c'est le passé composé tu as quitté مع je يبقى j'ai quitté l'hôpital انزلها هنا يبقى salut oui j'ai quitté l'hôpital ايوه انا سبت المستشفى. Qu'est-ce que le médecin t'a conseillé? Le médecin الدكتور le médecin m'a conseillé. انا هجيب نفس الكلمات هنزلهم هنا. le médecin الدكتور نصحني. نصحك بايه؟ t'a conseillé نصحك. t apostrophe هتبقى ام apostrophe لانه انا بتكلم عن نفسي. اكونسيي هتنزل زي ما هي اهي. de rester au lit ان انا افضل في السرير. comment vas-tu maintenant انت عامل ايه دلوقتي؟ هجيب كلمه maintenant دلوقتي. maintenant اهي بدات بيها الجمله. tu vas هنا مقلوبه عشان عندي السؤال فبيجي الفيرب وبعديه الفاعل فهبدا انا في الجمله العاديه اللي هي مش سؤال بدل tu هجيب جو لان انا بتكلم عن نفسي. tu تبقى je وفا ده الفيرب aller. tu vas يبقى انا هحط je vais. رجعوا للفعل aller يذهب. je vais bien انا كويس. merci. traitez l'un des deux sujets suivants et utilisez les 3 mots entre parenthèses. انت هتكتب في واحد من المواضيع المقترحه وهتستخدم الكلمات اللي هي بين قوسين. racontez ce que vous avez fait. انت هتحكي الحاجات اللي انت عملتها. et ce que vous n'avez pas fait والحاجات اللي انت ما عملتهاش pendant خلال vos vacances dernières اجازتك الاخيره. عندنا le verbe se promener وعندنا le verbe voyager وعندنا le verbe ne pas faire. انا هستغل السؤال اللي عندي هنا عشان اجاوب. عندي هنا خلال pendant هنزلها اهي pendant خلال. فو هتبقى مي لانه انا بتكلم عن نفسي. مي dernière اهي كلمه dernière. فاكانس اجازتي الاخيره. جي voyager بمعنى يسافر. انا سافرت. صرفت الفيرب في الماضي عشان بحكي عن حاجه حصلت من وقت فات. جي voyagé انا سافرت الى اسكندريه الكسندري. جو me suis promené الفعل se promener بمعنى يتنزه صرفته برضو في الماضي. ارجعوا الفيربات اللي بتبدا بالس في الدرس تبع لو باسي كومبوزي هتلاقوه في القناه. في الماضي المركب بنقول je me suis promené. mais ولكن je n'ai pas nagé لكن هنا بيقول لك ne pas faire بس احنا هنقول الحاجات اللي احنا ما عملناهاش واللي تمشي مع الموضوع. je n'ai pas nagé انا لم اسبح. صرفته برضه في الماضي المركب le passé composé car لماذا؟ لان j'ai peur de l'eau انا اخاف. ده الفعل avoir. peur معنى اخاف او اشعر بالخوف. de l'eau من الميه. الموضوع الثاني décrivez le look de votre ami français. هتوصف اللوك تبع صديقك الفرنسي وهنستخدم فيه الكلمات دي. لدينا كلمة فيتمون بمعنى هدوم. شوسيور بمعنى جزمة. اكسسوار بمعنى اكسسوارز. احنا هنوصف باستخدام الكلمات الثلاثة دي ولازم يكون عندنا 5 جمل. نبدأ بالوصف. il est grand هو طويل. احنا لسه شايفين في التكست كلمة grand معناها طويل. il a une moustache عنده مستاش. il porte des vêtements احنا وضفنا كلمة vêtements. il porte des vêtements bleus بيلبس هدوم لونها أزرق. et و des chaussures كلمة chaussures كلمة تانية. chaussures بمعنى جزمة. marron بنية. فضل كلمة accessoire هنقول إن هو ما بيحبش الأكسسوارز. il n'aime pas les accessoires. وبكده نكون عملنا 5 جمل. جملة أولى الثانية الثالثة الرابعة لغاية الآخر ودي الجملة الخامسة. ده كل ما يخص درس اليوم. لمن لم يشترك بالقناة يشترك ويفعل الجرس عشان يوصلوا كل جديد. اعمل لايك لو الفيديو عجبك. أي أسئلة أنا مستعدة أجاوب عليها حطوها بس في الكومنت وشكرا.